سلام أمل العالم تركبوا حزب كريستيان كمي تصنحوا كمي تخونوا أنا صبق الله أمبارنا لهم أنتي بزحات تحتوا حطوتات حيزلكم ماتي له تي كأندكوا تخلوا تجبرنا رجعنا زواردنا جنزبنا لسلبناكو من مخان فلوطيو على سنايو نيت على سناي مفتاح خاني حدن صلوتن سجدان أملهوني يحواتي همجر اشتوهاني نام قدس قربان مقرب نهيوتك أهداليها متصبايو حانت عفتنا همان أب كومنت لتصحفتو بوغن جمرينا انتا يتبل زلا صلاة سناي كم لساقوغا صلاة سناي هيوتاي فتاتنا هم دغونه مفتحيو انتا يوزب الحتو أقريبا زلا يحواتنا هم زتريقوا زلهم أب كومنت مالتيو صلاة سناي بخولي يزرب بشاكا بخولي يجعنقكا بخولي يوبك هيوتك زبصصومو اتخت جبريو زلكي حفتنا بقى صولوت بالطعمي ابزيحكا مسجاد ني امرو سجدان ناي صقا سجدان ناي نسح سجدان حج بفلاي اصوم اتي سلو زخنه كنصلي اذا صولوت زخاده يقارص نزر علن بقى زي قارصكا زلنا نقول مشاتن توحده أما الحين سأوله نصلي كبأنا مالتيو مستجيزي نحن رئينا أجي مفتحي أنت إذا حفتي تكجبر إلكي أبل كله إجزابير أملاك كرد أكي ملأختي خلود أخي مبرهن ولا ليت أملاك كرد أكي بتصولت بسجدان بتصوم سجاخة مقساميو كبل فتو مالتيو نعانة لا ملكتات انتايو زبالكا نرأه عينة لا أزدي حتى جنيا منفسيو كاب أمورونان كاب لبنان حليفو أبحلنا أنا إيدا أمت نعوئنا خاني نقبرو دين فلت حدا جزيت حريق ناسي نقبرو ينفلت إينا مش نستوعلو نقرا ينفلت إينا بقى قلا يشفننا قلا يقاردنا حدا جزي خمانسي أديتاتنا انتي يبلا مثلكم كحركة خلوها انت قلعة شيطاني كي تمسألي يبلا خامشتو مانيت شيطان تمسانا الزار كوين توليد زلو منفس كوين حجي نزغ نستوعلو مبقر كلنا بلبونا بصمونا صن نيلنا نسمع عقلن تعقستن يدينا تمسانا زلو منفس حدا جزي كم زيتات كنزارب كلنا عقل خين نقبر قال يمص وي دقاس يقبر لنا دا تزاربنا خلناسي ان شاء الله دا سمعنا خلنا دقاس لم زبل فنولنا تمسانا زلو منفس كلنا نستوعلو لنا ولا اي نسمعيو كي سمعنا ندحر مستوعل دي سمعنا تمليسنا نسمع لنا تمليسنا نتي فيديو ندحريت مليسنا بمستوعل كنسمعو اذا امنغو عين سب زبلو عين طلا مالتي حد عينتي كي تحاوسكم بعين طلا كنحزو يقبلنا هاب عيني زمص ناي زار منفس كبدق سبات تمص مالتي برقت سب ايكونن اذا سدت زي سدد نخنوارد نخنموت تكبر دلا اذا منفس رخص منفسيو صلاح سنايو نخنحمم بكانسر እንዳመሰለ بشكر بدم እንዳገበረ نخنحمم تغبرنا نخنسقز غبرنا زلو اذن عين سب منفسيو امبارنا عين سب منفس صبايسي كميو اسك ባህሪያቱ نرأ حدا بحدا خنرئينا قداماي ባህሪያቱ اذن عين سب منفس مالتيو كاب نشنتنا جميرو كاب تولدنا كن ابي اب عرت بمشان يزجمرنا اب عرت እንዳሸና እንዳዓበና ኣብታ አቅም አዳም ስቃዕ ንበጽሕ ሲኢሉ ይቕጽል ማለት እዩ ሽዑ እታ ጓንስተይቲ ወይ እቲ ወዲ ተባዕታይ ኣብቲ ዓርኪ ዝሕዘሉ ወይ ኣፍቃሪ ዝሕዘሉ ወይ ሓዳር ዝገብረሉ ግዜ ምስ በጽሐ ምእንትን ሰብ ከይስሕቆ ምእንትን ታፍቃሪቱ ከይስሕቆ ምእንትን ወይ ተፍቃሪኣ ከይስሕቃ ካብ ሰብ ተነፂሉ ከም ዝነብር ገብሮ ኣትገብሮ ኣብ ዓራት እንዳሻነት ማለት እዩ ሽዑ እንታይ ገድሽኒ ولا ولات كي تولد ديتر ولا حدار ديتر فني إلو خم دحسب نمنتاي أبحلنا أنا أكو في رازلا زا ناي عين سب منفس حدار ولا ديتر فني إلو سقع الشبه دوز كفتو بلو مالتي شعو نسدرانا شخن حواتنا بأسن شقن كم دلعال تقبر ولا أفتي عقم قدام بتصحنا خاني أفكاري تحيزنا اسكخريئة لك قلوب تسقومي خامش قل بعاق قداي تراخيبك خلخاسي بزاي تتأكم نقر كم تتسألق تقبرك أمونغو آتيا مالتي كم ديت الردادة كم تبقى تقبرك زانا عين سب منفس بارئة مالتي كالا أي
ናብ ዝሙት ከም ትኸይድ ትገብረካ ብኢልካሲ ዝሙት ከም ትፍጽም ከምቲ ኣብ ቲክቶክ ድገለጽክዎ ማለት እዩ ዳርጋ ኩላትኩም ሰሚዕኩሞ ትኾኑ ዘይሰማዕኩሞ እንድሕር ኣለኹም ክደግመልኩም ማለት እዩ እዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ ጥቕሲ እንዳርአልና ኢና ክንዛረብ ኣብ ገላትያ ምዕራፍ 3 ቁጽሪ 1 ቅዱስ ጳውሎስ ጽሒፍዎ ኣሎ እንታይ ኢሉ መስለኩም ኣቱም ህዝቢ ገላትያ ሆይ ኢየሱስ ክርስቶስ ተሰቂሉ ከሎ ትርእይዎ ኣለኹም ንምንታይ ኢኹም ትእዛዙ ንኸይትፍጽሙሲ ፈዚዝኩምን ደንዚዝኩምን ዘለኹም መን ይፍዚዝኩም ዘሎ መን ኣደንዚዝኩም ዘሎ ይብል ኣብ ገላትያ ምዕራፍ 3 ቁጽሪ 1 እዚ ዘለናይ ህይወት ማለት እዩ ፈዚዝና ደንዚዝና ምስ ሞባይል ክንርኢ ሞባይል ክንብል እንዳሰማዕና ሰብ እንዳጸዋዓና ከሎ ኣቤት ደይ ምባል እንዳረኣናዮ ከለና ምሽ ሓደ ግዜ ኣብ መንገዲ ክንከይድ ከለናሲ ሰባይ ንርኢና ኢና ማለት እንዳረኣናዮ ነቲ ሰብ ሰላም ኣይንብሎን ኢና ሕጂ ሞ ከዓ ከምኡ በዚሕ ኣሎ ብዙሕ ሰብ ዋ ታኾይ እንዳረጊጽና ሓሊፉ ንብልና ምሽ ናምነ ንሕድሕድና ንባእስ እንዳ ሰማዕና ደይ ንሰምዕ እንዳረኣናስ ደይ ንርኢ ምስትውዓልና እቲ ናይ ልቡናና ናይ ስጋና ምርኣይ ይዕንቲናስ ትሽፍኖ ማለት እዩ እዛ ናይ ዓይን ሰብ መንፈስ ቀዳማይ ባህሪያ እዚ ካልኣይ ብዛዕባ ውላድ ከምዚ ንሓስብ ትገብረና ጠቕላላ እንታይ ገድሽኒ ኣነ ሓዳር ትገብር ሓዳር ገይረ ዝጨቃጨቕ ኢልና ከም ንሓስብ ከዓ ትገብር ኣብ እምሮና ኮፍ ኢላ በቃ በይንና ከም ንቕመጥ ናተይ ኢላ ትሓስብ ካብ ዓይኒ ካብ ናይ ኣዴኻ ማህፀን ምሳኻ ኣትውለድ እዛ ናይ ዓይን ሰብ ናይ ዛር መንፈስ ትበሃል ቀዳማይ ባህሪያ ምሳኻ ትውለድ እያ ሽዑ እንታይ እያ ትዝመስለካ እዚ ናተይ እዩ ሰብኣየ እዩ ይዕብየዮ እየ ኢላ እያ ትሓስብ ምእንትን ናይ ቤና ክትገብረካ ከዓኒ ንጹር ጌራ ተንብረካ ማለት እዩ ንዓኻ ጽቡቕ ኣለኹ ኢልካ ትሓስብ ትሕልናኻ ኣባኻ ደሎ ሕልና ተቆጻጺራቶ ስለ ዘላሲ በቃ ኣነስ በይነይ ዝነብር ከም ትብል ትገብረካ ኣብ መንጎ ሓዳር ኣትያኻ ከም ገለ እንድሕር ሓዳር ጌርካ እግዚአብሔር ኣምላኽ ረዲእካ ሓዳር ጌርካ ከዓኒ ከምዚ ትረዳዳእ ትገብረካ ኣብ መንጎ ሓዳር ጌራ ተፈላለየካ ማለት እዩ ምስ ሰብኣይካ ወይ ምስ ሰበይትኻ ተፈላለየካ ወይ ምስ ሰብኣይክ ተፈላለየኪ ወይ ኣብ ሓዳር ከለኹም ከዓኒ ብሓንሳብ ንኸይትድቅሱ ብዝኾነ ሴራ ትመፀኩም ኣብዚ ሕጂ ግዜ ንሪኦ ዘለና ማለት እዩ ወይ ንዕኡ ነቲ ሰብኣይካ ናይ ለይቲ ስራሕ ከም ትሰርሕ ትገብሮ ወይ ነታ ሰበይትኻ ናይ ለይቲ ስራሕ ከም ትሰርሕ እሞ ቀትሪ ከምዘይ ትራኸቡ ለይቲሲ ብሓንሳብ ከምዘይ ትሓድሩ ጌራ ሴራ ነቲ ሜላ ትልውጦ ማለት እዩ ወይ ከዓ ኣብ ሓደ ገዛ ከለኹምሲ ንሱ ሳሎን ድቅስ እታ ሰበይቲ ከዓኒ ደቃ ሒዛ ኣብ መደቀሲ ከም ትድቅስ ገብራ እዚ ጠባይ እዚ ነቲ ወዲ ተባዕታይስ እንታይ ትገብሮላ ማለት እዩ በቃ ኣነስ እዚ ጫውጫው ናይ ቆልዑት ይርብሸንሎ ምእንትን ጽባሕ ኣብ ስራሕ ከይደክም ኣብ ስራሕ ከየብልሲ ኣብ ሳሎን ክድቅስ ኢሉ መደቀሲ ይፈሊ በቃ በኣ ገይሮም ይፈላለዩ ማለት እዩ ብድሕሪኡ እቲ ምፍልላይ እንዳገፍሐ ምስ ከደ ማለት እዩ እቲ ሓዳር ይብተን ማለት እዩ ወይ ከዓ ከምኡ ጌራ ትእርጎም ከኣላ ግርማ ሞገስ ከለዎም እዚ መልክዕ ከለዎም ሲ በቃ በይኖም ነብሩ መብዛሕትኦም ሕጂ ኣብዞም ህቡባት ኢና ዝብሉ ኣብዞም ደረፍቲ ድዮም ኣብዞም ተዋሳእቲ ድዮም ገለመለ ኣለዉ ሓዳር ከይገበሩ እስካዕ ሕጂ በይኖም ዝቕመጡ በይኖም ድነብሩ እዚ ናይ ዓይነ ሰብ መንፈስ ናይ ቡዳ መንፈስ እዩ እዛ ዛር ኮይና ትውለድ መንፈስ ብምንታይ ትመፅእ እንድሕር ዳ ኢልና ኣብ ንኣብነት ኣብ ኣደይ ማለት እዩ ኣብ ናይ ኣደይ ከይወለደት ንኸላ ሓዳራት ቀንአላ ወይ ጎረቤት ወይ ዘመድ እኳ ብዙሕ እንድዒ እምበር ወላ ዘመድ ከማን ምቀኛ ኾነካ እንዲ ሓደ ግዜ ወይ መሓዛ ጽቡቕ ሓዳር ተጌርካ ምእንትን ነቲ ሓዳርካ ፋሕ ክብል ወይ ምእንትን ኣብ ሓዳርካ ጭቕጭቕ ክካየድ ድግምቲ ትገብር ኣለዋ ናብ ደብተራ ናብ ጠንቆልቲ ብምኻድ ድግምቲ ገብራልካ እሞኒ ሽዑ ናብ ነዴኻ ወይ ብምግቢ መልክዕ ድዩ ወይ ብኽዳን ድዩ ወይ ብገለገለ ጌራ ነዴኻ ትህባ ሽዑ ናብ ኣዴኻ ምስ ኣተወ እቲ መንፈስ ሽዑ ብማህፀን ናይ ኣዴኻ ገይሩ ይውለድ ምሳኻ ውለድ በቃ እዚ ናተይ ይውንኖ ንምንታይ መስለኩም ይውንን እቲ ዛር እቲ መንፈስ ምሳና ይሓድር ምሳና ይውለድ ንምንታይ መስለኩም ኣብ ሂወትና ናይ ኣምልኾት ስግዳን ናይ ኣምልኾት ጸሎት ስለዘየለ እዩ ከም ዝድኸውን እዚ መፍትሒኡ ኣብቲ ድሓር ክፋላት ቀሲልና ንሪኦ ኢና ሕጂ እዛ ናይ ዓይን ሰብ መንፈስ ቀዳማይ ደረጃ ባህሪኣ ክንሪኦ ኢና ባህርናታ ናትካ ባህሪ ኮይኑ ስምዓካ እምበር ባህሪ ናይታ ዓይነ ጥላየ
كنغركم مالتيو እዛ ናይ ዓይነ ጥላ መንፈስ ማለት እዩ ቀዳማይ ባህሪ አንታይ ትገብር ካበደ ዝተወለደ ዛር ተኮይኑ ካበደይ ማለት እዩ ጅና ኣብነት ናይ ኣዴም ማህፀናት ሒዙ ምሳይ ዝተወለደ ናይ ዛር መንፈስ ተኮይኑ ናይ ዓይነ ጥላ መንፈስ ተኮይኑ እዚ ሰብኣየ እዩ ንወዲ ተባዕታይ ተኮይኑ እታ ጓል አንስተይቲ ዛር ኮይና እትውለድ ምሱ ጓል አንስተይቲ ዛር እንታይ ትብል እዚ ሰብኣየ እዩ ተመርዒ ከም ደይምርዖ እድገብሮ ኢላ ካብ ንእስነትካ ጀሚራ ባህርናታ ከም ትሕዝ ትገብረካ ንምንታይ አሁን ትገብረካ መስለካ አምልኾት የለና ኣብ ህይወትና ስግዳን የለን ጾም የለን ኩሉ ስለዚ የለ ናይት መንፈስ استينا نخون نحنا نايت منفس قفو بلونا بقى كم دليت أتزورنا تا منفس مالتي نحنا قنسب مسيلنا دلنا مسيلنا بناتو مرحيت نغير حجم دعبيت كان سمتت مستبهري هاي تمساسيلا خات مستنات كبهري انتي تقبر مسلكم كابن اشتاء زار كوينا هتولد كلا أدين دحر أنا أبنتنا يدينا بحقوينا عباية شبت نحرالو نسخها بنسنتك سبيت دلكا زار كوين زرع مالتي حجي مس زرع اندي زرع كشبت له مبال زرعي كوينا تولد مالتي دحريو ندعب خمس كدكا بت مجمريا دغلصنايو بشنتي بقال اندا غبرت تعبيكا ويكا انتي تغبر بزعبا غوانستي تخمدي تحسب تغبركا 24 ساعات افسرح كم تسمت تغبركا بكا بغوانستي تخمدي تحسب زغونت قال تفوتوني ألكا خم تحسب نسخاقن نقول نستيتي منم كبر كم ديبلكا جيرا تحسبكا أبو مروخاسكم جيرا تأمنكا مالتي بدحريو دخونت قال نحرك قريباتك خاني نجيزيو رئيا بالكا تفوتوات خاليخا قن انتي تقبر نحانت معالتي الركب كم تقبر جيرا انكن كم توصل وي كم زنده وتصلأكا بعرفتي تحقسكا كم زنده حصارنده ጨጉራዳ ጽቡቕ ነይሩ ግን ከምዚ አይልካ እንከን ከም ተውጽእ ገራ ከም ትጸልአት ገብረካ ነታ ጓል አንስተይቲ ግን በት ሓደ ኸኣኒ ብዘይ መርዓ ሓይጣት እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝሙት ከም ንፍጽም ካ ትገብረና ኣብ ዝሙት ከም ትወድቕ በቃ ተዘፊቕካ ኣብ ዝሙት ከም ትወድቕ ትገብረካ ማለት እዩ ጓል አንስተይቲ ካ ተመሳሳላይ ከምኡ ጽቡቕት ጓል ተኮይና ብፍላይ ኣብ ጽቡቓት ደቂ ኣንስትዮ ኣብ ጽቡቓት ደቂ ተባዕትዮን ናይ ብዝያዳ ናይ ምባል كلت على وزنا عين طلع منفس بتاع مرقمتها منفس ينابويهم الصحاحويهم أبغى استي تحديرها أخو متكبر لو مسامي صلاح مسداني ندابلت كم تخيد بك الزماوي تقول استي تتكبر مالتي نتقول استي تخاني زيت منفس ناي زار منفس زبال ناي عين طلع منفس دحركا بعدلكا خاتصاوت عدلكا خاني حدا نجر خوخونا ليو ندحر إلكا نابنت ويلهم تصاوتاي كعشو كتكون تدل تخوينكا تعنقفكا أفتخ عشو ميدا خم تودق راح تقبركا زخون نجر بك أخ قبري إلكا مسجمركا بقال نجر عنقفات تقبرالكا مالتيو تعنقفات حجنا أبنت هاب جزال لغا نبي تفردو قصرا لك نبلنا أبنت نحن نبي تفردو قصرا نوع هذا لك دوكمنت دي وراء تدي كحيزي أخوتي إل كان حسب كخلها جزار السعك يا خم توص تساعدك كم الزنابل تقبرك نأبنت نيسرح انترفيو نحرال لك تسرح كخم السنة خل تقبرك ما أنتم كي تسرح مالتيو كم زندا قبرت بتنات كعدل كم تتصاوت الكات قبرك نأين طلع منفس بنجاراتشن مالت بالطعمي أزح دقنيان بقى بودا منفسه السخا كم بيت ربيحات قبرك كالوها تود تبعتي اسكلو مسكبليلو نحنت قوان ستيتي ملكتي كم تنسو زدالي أقوال تمنين دحرفتي وا تا أفتا قوان ستيتي دلا أين طلع كم دي قربة كم دي تقربة قبر سو بقى بفقري دليوا مويتو خلو كم دي قربة إذا أفتود تبعتي زلا ناي قوال نايزار أين طلان أفتا قوان ستيت دلا ناي قوال أين طلان ينابو يمنا نحددو حجتي أترحقا إذا خدالي خلو زي أترحقا شعتو تبعتي تاي قبر أما بزحت سب ولا أبدك نستيو خمانا له ناي مستفقر استي يسرحوا مالتي ناب دكتورا ناب دفترا ناب طنق على كيدكا ناي مستفقر تسرحوا مشالو ناو كيدو كم زسرح قبر
ሽዑኡ እታ ናይ ጓን ስቴት ደላ ሕጅና ኣብነት ትሳምድ በሃል ወይ ዳን ድበሃል ንበሎ ድሕር ናይ ጓን ስቴት መስተፋቅር ኣስሪሒ መጽዩ እታ ኣብ ጓን ስቴት ደላ ዘሎ ናይ ወዲ ዛር ማለት እዩ ኣይፈቅደሉን ግን ንግዚኡ ክልቲኦም እናበቡ በልናዓ ንኣብነት እታ ጓን ስቴት ጽቡቅቲ ተኮይና ሕብራ ጽቡቅቲ ኮይኑ ወይ ጨጉራ ጽቡቅቲ ኮይኑ ንዓበል እዘን ጨጉራ እንዴን ሰብ ድስሕባለይ ዘለዋ ብጨጉራ ኣቲኻ ጨጉራ ክትውድእን ኢኻ ንዓበል እቶ እዘን ናስናና እንዴን ሰብ ዝውድእ ኣለዋ ኣቲኻ ኸማ ነዚ ስናና ትደራቐመለይ ይብል ይበሃሉ በቃ ብዝኾነ ነገርሲ ነታ ጓን ስቴት ሕጂ መስተፋቅር ሰሪሕዎ ድመጽእ ዘሎ እትወዲ ተባዕታይ መንፈስ እዩ ሰይጣን ከእናበቡዮም ንሕና ኢና ኮ ደቂ ሰባት ተጨኻኺና ዘለና እምበር ነንሕድሕዶም ምረዳዱ ወይ ማይ ጨኻኾንን እዮም መናፍስቲ ማለት እዩ ብዝገርም ሁኔታ ማለት እዩ ሕጂ እቲ መንፈስ ሕርሕራ ኢሉ ኣትዩ ሳም ሰርሐለ ያሉ ኢሉ ድሓስብ ግን ንኽልተ ወርሕን ሰለስተ ወርሒ እስኪ ድሓን 6 ወርሒ ኸይዱ ንበሎ እዚ ኸማን ኣብ መንጎ ጭቅጭቅ እንዳገበረ እንዳጋጨወ እዩ دا سوغمكا تن 6 ወርሒ ዓመት ከደ ዝኸዳ ማለት እዩ ኣብ መንጎ እንዳጋጨወ ኣብ መንጎ ሓደ ሰሙን እንዳቆራሬ ከይተራኸብካ ትቕኒ ታሓንቲ መዓልቲ ዝተራኸብካ ኣለኻ ሩካብ ፈጺምካ ወይ ዝሙት ፈጺምካ ከም ትፈላለ እንዳገበረ እቲ ናይ መስተፋቅር መንፈስካ ሰርሕ ማለት እዩ ሕጂ ንኣብነት እቲ ሳም ዝበሃል ነቲ መስተፋቅር ኣስሪሑ ክመጽእ ከሎ ንኣብነት ማጋነንቲ 7 ተኮይኖም 14 ኮይኑ ይዳኣቱ ንምንታይ ፈቲኡ ዝኸዶ ዘሎ ነቲ መንፈስ ይዋረሰ ይዘሎ ከይዱ ናፍቲ ጠንቋል ዲ ናፍቲ ደፍተራ ከይዱ ይድዋረሰ ደሎ ባዕሉ መብዛሕትና ደቂ ሰባት መስተፋቅር እንታይ እዩ ክንበሃል ከለና ደይ ንፈልጦ ኣለና መናፍስቲ ደይ መስለና ኣሎ ከይድና ካብ ጠንቋልቲ ዲ ካብ ደፍተራ መስተፋቅር ክነምጽእ ከለና መናፍስቲ ንስሕብ ዘለና ይመስለናኒ ግን ቶ መናፍስቲ ናፍታ ጓል ከኣትው ከለውን ኣብነት ሓደ ወዲ ሕራይ ክትብሎ እንድሕራ መስተፋቅር ገይሩ መናፍስቲ እዮም ዳኣትውዋ መናፍስቲ ብዕጽፋኣቱ ኩሉ ነገር ሕራይ ከም ትብል ገብርዋ دوخونه ود ركابي حتى خلو حرايو زخونه سب ገንዘብ حتى خلو حرايو ሰላቡ ኮይኑ ኣቱ ዘማው ኮይኑ ኣቱ ህይወት ካድ መሳል ኮይኑ ያኣቱ ማለት እዩ ግዜው ጽቡቅ ሕራይ ተባሂሎም ፍቅሮም ቆጽሉ ኾኑ ድሓር ግን ኣብ ሓዳር ኣዝዩ ከምቲ ኣቀዲመ ዝገለጽክዎ ሕንፍሽፍሽ ይኸውን ወላ ኩሉ ህይወትካ ኩሉ ነገር ዕጾወካ ኩሉ ነገር ድሓሰብካዮ ኣይሰምረልካኒ كل نجار بتشنكاتي كل نجار دايما بقتي أبي هوتنا زول كل نجار السيخون بحركة أحد أرجعنا مستولدنا الزار كوينه هم تقدي مزجلس كوا نبدأنا يحلف أين طلعوينه يحلف أبدأنا هات شجر كوب إلو يغسل مالتي كابزر زر إندابله يولد أما مفتوح يقول أنت أيو زخلو لتجلس عند حريلنا حدن صوم صولات سجدان نأمره سرعة بزي مقراط كنجبر يقبأنا زي مقراط أمره سجدان أي قارصني بقى تخيلنا كمان تا مع تخيلنا ثلاثة جزء صبغي تخيلنا هل تقضي عند حرد جزء بلنا انتباهيلو مع التحان سأسي كنسجد يقبأنا يحواتي زيا كنجبر قالنا صوم نفسها مقسم هيوت كامرأي واشتقى مرأي كل شعور تجزابير أملا السخات دليل نجر لا تخناون الكاي متى أبزي أخانا يتقولت تي أرجانو أبوتو أخلو تي وداسي مريم أبوتو أخلو سيف سلاسي سيف ملوكوت أبوتو أخلو وداس أملاخ ندات سألنا مزمور داويت جدا كاب حدث عسرته عند حركي إلنا خنا بتسعق بأن حدا نقص مالتي تخيلنا حدا نقص كاب حدث عسلاسي دحن مزجزي أو عالم سلازلنا مز سرح قالها أني جزي حاضرنا هالي كاب حدا كسب عسرته أمنس وقفت صلوتنا كنأتو يقبأنا كنصلي يقبأنا بطعم مزمور داويت عابه حجزني اتناي كال صلوت هي حجزني مالتي ايكونن ግን مزمور داويت كل ነገር ስለዘለዎ ናይ ነብስኻ ትፍትሸሉ እግዚአብሔር ርድኣን ትብለሉ ንስኻ ሓይጣተኛ ምዃንካ ትገልጸሉ መዝሙር ስለዝኾነ ንሱ ክንደግሞ ክንጽልዮን ይግበአና ወገናተይ መዝሙር ዳዊት ግድን ንመዓልቲ 10 ምዕራፍ ክነብጽሕ ጽቡቕ እዩ ኣብ ህይወትና ጽቡቕ ነገር ለውጢ ክንርኢና በሉን ሎማዓንቲ ኣቕሪበልኩም ድነበርኩ ኩሉ ነገር ብጣዕሚ ጠቂምኩም ኾን ተስፋ ይገብር ሼር በልዎ እቶም ሰብስክራይብ ዘይገበርኩም ከዓ ሰብስክራይብ ግበሩ ኮመንት ጻሓፉ ኮመንት ብጣዕሚ ትህዝሕሉን ኣለኹም ኣና ሓቅኩም ጠፊአኩም እዚ ስራሕ ገለመለ ብጣዕሚ ኣብኒ ስለ ዝቐነየ እዩ ብኻልእ ቪድዮ ብጽቡቕ ስራሕ ክመጽአኩም ተስፋ ገብር ይቐኒየለይ ملائكة